अम्मा किता जाए लेकिन कसम रब दी जे अम्मा दे किशाले सुन पावे हा तू ता कदमे कनो सिर ना चावे हा तू कौन ते मैं कौन मेरा मिठा मोहम्मद करीम सही आवाज करें दे खड़े नीर वहें दे खड़े गुलाम अर्ज कीती कुर्बान वनु या रसूल अल्लाह खैर तहे क्यों रोंदे खड़ो फरमाइने लो काना जुराए जुर्रा है बेफकीहा अरमान मैं मोहम्मद को जुराए जाबेदहा जाहिदहा पर आलिम नहा एक मसले कनु भूल गया उंदा सारा कीता करता रोल गया गुलाम अर्ज की कुर्बान वनु करीमा असा को पूरा हाल दो मता मौका वे असा ता सीखे खड़े हो फरमाइने जुरैज को इश्क इलाही दा जो चाया घर को छोड़ जंगल च गरीड़ा वन बनाया साल गुजर गया अम्मा बुढ़ड़ी को मिलन कीते ना आया साल दे बाद जम्मा जड्डा अम्मा को मुझे डांगड़ी दे सारे बीबी टुर दी आइए जड्डा दरवाजे दे नेड़े गईए दरवाजा खड़कात आदी पईए मेरा पुत्रा भावे कुत्तो बई भावे अब्दाल भावे जे डब्बा कमाल पर मेरे किते ताऊ पीघे वाला बाल मेरा पुत्रा कुंडी लहाचा राजवी भाकुल अम्मा को पाचा मूझ लह वंगे वल नफल शुरू फरमाचा सरकार फरमे देनो ता खड़ा नफली विच ही मसले कनु भूल गया उंदा सारा कीता करता रोल गया हजूर फरमे देना जड़ा फर्ज खड़ा पड़ दी अल्लाह दी हाजरी चाहिए जड़ा सुन्नत खड़ा पड़ दी महबूब दी सुन्नत अमल खड़ा करेंदी फरमाने जड़ा नफल पड़दा खड़ी ते अम्मा बेखबरियत ते को सड मारे ते तां आखे अत्ताहियात पढ़ी बैठा एडू दुरूद शरीफ रहंदे पेन एक दुआ रहंदी पई है मुके सांदे वल जवाब दे सा फरमाने जे इवें कितो ना रब कबूल करे सी ना मुहम्मद मथे ले सी हुंदे लफ्ज नाल हुंदे सड नाल तेरी जी रली आवे फरमाने वो सोचे जो अम्मा आ गई है ए वल ढेग देर बहवे से मैं दू नफली पड़ गई ना वल मैं जवाब दे सा फरमाने जी मैं ते कुमे को जुवे विच चा समझी है गिले विच चा समझी है जेरे अल्लाह दे वली होवे ना ओ गिला नहीं करेंदे उन्हें को इबादत चा समझी फरमाने यार दू पड़ गई ना ते वल खुलेंदा ओ मुक्या ते वल बिया नीतियां ओ मुक्या ते वल बिया नीतियां जड़ा खड़ खड़ मां थकी है रोते आदिए मेरा पुत्रा जी मैं को रुई शाला रब रुआवी जी मैं को दुखाई शाला रब दुखावी हजूर फरमे देना अम्मा दा रंज फरमावना ते रब दे कहर दा आमना पर कहर वस्या कीवें फरमाने जेरी वस्ती नाल गरीड़ा बनई खड़े हूं वस्ती दे विच एक कुंवारी छूहे हमला जाहिर थी पईए धार धार पे गईए रोटियां छुट गन मखलूक दिया मुसलमानो एहसास जो हा ईमान जो हा गैरत जो हई थी भेड़ बेदी हई ए बेने रोटी छुट गए हुण ताबा सत हाजी फरमाई बैठे जेड़ा पुत्र कठ है कहीं दी लाज को कट्ठे रोटी खवाई बैठे लेकिन मुसलमानो फरमाइने रोटियां छुट गन मखलूक दिया धाड़ धाड़ पे गई है वो यार कुमारी छोकरी हमला जाहिर थी पईए के जड़ा जुल्म थी गए खबर पुनिए बादशाह कने बादशाह दे पकड़ो वे छे जालिम को हुणे हुणे को बेरे बेरे करा
چھوڑو چھوکری اللہ پئیے بادشاہ کہیں کو نہ پکڑوا اپنا مجرم میں آپ ڈسیں گی بادشاہ کے دس بی بی متائی میں بے گناہ کوئی سزا چاہ کھڑے اوہ کے سیاں جیڑا گریڑا بنائی کھڑے جیڑا نفلی شروع فرمائی کھڑے میرے اتے اوہو ظلم وسائی کھڑے بادشاہ دے پکڑوے جے ظالم کو انہیں پھانسے چڑھا دے وہ وزیر ہاتھ جوڑین ادھے خیال کروے بادشاہ اے او بزرگ دینا دی کھڑیے جائیں کنو دعائی منگویں دی جائیں دی دعا نال جنگ وچ فتح پہ دی ادھے الحب فی اللہ والبغض فی اللہ جے محبت ہے تو ہوں یار سانگے کاوڑ پی امدیے تا پروردگار سانگے میں ولی دے منن والا لیکن 60 لاکھ مرید کائنمی او پیر مرید دی عزت لاوے مرید اگو لب کھڑا مسکاوے شرع شریف تو باہر ہووے شیخ صداون کچھ نہیں او خود عالم نامل ہووے واز سناون کچھ نہیں تبا سلیم خوشونا ورتے متھا گساون کچھ نہیں سید صابر میں نہ مرے چھڑا مکے جامن کچھ نہیں فرمائنے جیرے ویلے ون پکڑے نے ہتھے میں ہتھ کڑیاں چیلے زنجیر قیدی بناتے گھنائن بادشاہ دے وجرائے جا آخری خواہش ہوئی تا 10 میں پوری کر سکتا 2-3 منٹ دی گال رہ دی پہ ٹائم تھی گئے جے اگر آنکھوں تا یہ پوری کروں جانتا تھی بس چکر بولا سبحان اللہ زور دا آنکھوں چانا سے بادشاہ دے وجرائے جا آخری خواہش ہوئی تا 10 سندے دی پوری کر سکتوں والا مسلمانوں ایتا انداز کرو ہمیں 80 سال دا بندہ ہی تھی ونگے لیکن قسم رب دی جڑا رب کہیں کو کوئی ٹوکھ پوجیں دے ہمیں جے دی عمر ہوئے ہر کوئی ماں کو یاد کریں دے آدھے بادشاہ منت لا جا میں کو بڑھڑی اممہ ایک واری ملا جا وال بے شک پھاسے چڑھا جا بادشاہ دے و ظالمہ اے جڑا جرم کی تی بڑھڑی ماوی جین دی آئی ہوں کو تانا ڈھک پجا میں ہاں مسلمانوں ایتا ساڑے دل پتھر دے بن گن اممہ رو دیتے پرواہ کائنی ابا رو دیتے پرواہ کائنی لیکن پیو ماں ڈاٹھے کریم ہوں دن جڑا بڑھڑی کنے خبر گئی ہے جیڑی ٹور نہ سکتی آئی دھرک دی آئی ہے جڑا نیڑے پتر دے گئی ہے ہاتھ کڑیت دید پئیے ڈٹھیے بی بی آجے میڈا پترا تے کو ہاتھ کڑی کائیں لوئیے تے دیوتے سختی کے نو نازل تھائیے روتے آدھے اممہ جیڑی تن کل تھوں بد دعا فرمائیے اوئی ہر رنگ گھنتے آئیے ڈٹھیے بڑھڑی بے ہوش تھی گئیے آدھے میڈا ربا میڈے منہ لفظ نکتے ہانی میں دلوں تک کائنا پٹیا ہمی میڈا کریمہ جے میڈے طرفوں رسی میں بھی منیج گئیاں تو بھی منیج ونگ حضور دے دیوانے حضور فرمے دن جد اممہ دا منیوہ فرما منہا چھوکری دے پیٹلے بچے دا علا منہا آدھے جرائے جن تیئے بن ہاذا نطفت فلان الرائی آدھے وہ لوگو جرائے کو کچھ نہ کھو
اے جریج پاکے اے نطفہ فلانے بکروال دے کلم ڈھے گئی بادشاہ دی آدھے وہ جریجہ میں کتا برباد کر دیتا ہوئی وہ جڑا اے جنے گواہ لکئی کھنی وال کیوں چپ فرمائی کھنی ایک گواہ دیتی مدنی دی شریعت لو گواہ منے دیئے بیا گواہ دے میں تے کو چھوڑ دے ماں آدھے سیاں ہونے ایک گوانا ہزارہ گھنتے میں گواہ دے ماں وقت لکئی کھنی کہ جتھاں بچی نال ظلم تھے گھن جلوں میں کو تھے سرکار فرمین دن جڑا گھن گن درخت دے پتے پیا دن جریج پاکے پتھر تے روڑے پیا دن جریج پاکے بادشاہ دے جریجا جڑا اتنی گواہ لکئی کھڑا ہمیں ول کیوں چپ فرمائی کھڑا ہمیں روتے آدھے بادشاہ میڈا کوئی کہنا ہمیں او جتنی اممہ میڈے اتے رنجور ہے ہر شے میں کنوں دور ہے جڑا اممہ منیج گئی ہے ہر شے میڈے قدمے نہ لگنڈیج گئی ہے مسلمانوں جے پیو ماں راضی ہو سوے رب رسولی